بسم آبن ولدن منفس قدسن حد أملاخ آمين. أمان بأمان فقرات حواتين حتين جابر آب أبونا جابر ولد تسفانا جابر منفس قدس قداسينا سلزخونه نمسجنو قدمين باب كاب نبي هزكيل كم معرف 37 كاب فقدي 21 شعو أنا لعول جابر نهزبي كما كلتم تسديدومم كيدومم زلو هزبتات كم زملصم كاب كل وجن كم زكوبم ناب هاجرهم أون كم زأتوهم نجرم أبتع هاجر أبخران إسرائيل كا حد هزبي كجبرم إيه نقولاتهم حد نجوس كجزام إيو تحري داجيم كل التهزبي أي كخانون كاب كل التمنجستون أي كمقالون إيام أب كل التمنجستون أي كمقالون إيام تحري داجيم بتزت أيف تاوتاتهم أي كرخصون بحاجاتهم ون أي كبالاشون إيام أنا خا حاجات كم مقبار نس أخ جبرم نعي كم مخحد كخدحنهم إيه كنصهم إيه نساتهم هزبي كونو إيام أنا خا أملاهم كون إيه كم باري داويد زبل نجوس كجزهم إيو نقولهم حدا مرحي كمرحهم إيو نحقتاتي ون بإمنت كحلوه إيام أبتان باري يعقوب زهبكوه أبوتاتهم كا زنبرو هاجر كنبرو إيام نساتهم من دقومن نزل عالم أبا خنبرو إيام كم باري داويد زبل نجوس دما نزل عالم مرحي كون إيو نزل عالم بسلام انت خنبرو كيدان كاتولهم إيه كتغلومن كبزحومن إيه مقدسي كا نزل عالم أما أكلهم كم زقوم كجبر إيه مساتاتهم كنبر إيه أنا أملاهم كون إيه نساتهم من هزبي كونوا إيام بيت مقدسي نزل عالم أما أكلهم مسكونه هزبتات هزب إسرائيل زحرقوهم أنك جابير مخانو خفلتو إيام كاب مزمور 31 أبي جابير موكل أو جابير أبا موكل اللهو أي تحفرني نسخة صادق أملاخي خامو اسأل اللهو أدحنني سأني الكاسم عني هجا أدحنني زعقوبلو صنع كوحي زدحنلو عردي خنني امباين عردي نسخة خامو سلسم كايلكا مرحاني كومون أساليني نسخة صقعي خامو كابت بحبو زتصاودو لي مفنطرا أوصاني أنا أبخا معقوب اللهو وإجابير نسخة أمون أملاخ إخامو أدحنني نتوم نمالغ تحصوت زملخو تسألوم إخا أنا قنا أبخا إيه زوكال نمكراي ريخايو نسأواي أون فريد كايو إخامو بمحرد كاباه كبلنن حقوسن إيه أبيت سألاي حليف كاي هابكانن نابز دلخو خخيد حرا قبركاني وإجابير تأيونا اللومو عينتي ببخيات دخما أنون بحزن مهمنكو هيوتي بقاهي عمتاتي بإهتا توديه حيلي بابساي لحالحي عزمتي ون مهمني كلهم صلاتي أوراقوا قربابتي ينعقوني وتم سفلتوني يسيافوني هذا دوابا إزرائيني خواي هادمو كموت كل سبر سعني كم سبورا أحاقا تدربخو وزحات صلاتي حميني اللو سنباد دما خببني كقودوني تماخرو كقتلوني وديت كبرو لي أنا قنا وإجابير أبخاو كل اللهو أملاخي نسخائخا هيوتي أبيت كايو كاب صلاتي أنقفني كاب سقوقتي أدحنني نعين باريخال بلوهات كات أمتني بمحرد كاخا أدحنني وإجابير نبخات مهليلا اللهومو أي تحفرني كفوات سواتي واردو أما قابر وردهم دما سقيبولو هو نتوم نصادق بتعبيتن عقتن دفيرهم ززارو سواتسي أفهم عبسهم نتوم زخورخا بلوهاتكا زعقور كالهم سناي نجر أزيو عبيو نتوم أبخاز محسنو بعبي لوهاتكا كم تحلوهم كل سب يفلت إيو مسؤوم بمهلاوكا كاوديت سب تغولهم كابتم زتصرفوهم صلاتهم دما أبدون كوان تحابهم صلاتي كبيبهم كتصاولي كلو محرت غيرو لي يومو
እግዚአብሔር ይመስገን ኣነስ እግዚአብሔር ካብ ገጹ ሰጊጉኒ እዩ ኢለ ስለ ዝሓሰብኩ ሰንበድኩ ናቡ ምስአወኹ ግና ድምፂ ጸሎተይ ሰምዖ ኣቱም ቅዱሳን ኩልኻትኩም ንእግዚአብሔር ኣፍቅርዎ እግዚአብሔር ንእሙናት ይሕልዎም እዩ ንዕቡያት ግና ከምቲ ዝግብኦም ገይሩ ይቐጽዖም ኣቱም ብእግዚአብሔር ተስፋ ትገብሩ ኩልኻትኩም በርትዑ ልብኹም ውን ይጽናዕ ናይሎም ወንጌል ካብ ወንጌል ዮሐንስ ካብ ምዕራፍ 11 ካብ ፍቕዲ 45 ኣይሁድ ንኢየሱስ ክቐትልዎ ከም ዝተማኸሩ ሽዑ ካብቶም ናብ ማርያም ዝመጹ ብዙሓት ኣይሁድ ነቲ ንሱ ዝገበሮ ርኦም ባኡ ኣመኑ ገሊኦም ግና ናብ ፈሪሳውያን ከይዶም ነቲ ኢየሱስ ዝገበሮ ነገርዎም እቶም ሊቃነ ካህናትን ፈሪሳውያንን ከዓ ጉባኤ ኣኪቦም እዚ ሰብኣይ እዚ ብዙሕ ተኣምራት ይገብር ኣሎ እሞ እንታይ ንግበር ከምዚ ኢሉ ክቕጽል እንተሓደግናዮ ኩሉ ባኡ ክኣምን እዩ ሮማውያን ድማ መጺኦም ምድርናን ህዝብናን ክሕድጉና እዮም በሉ ሓደ ካብኣቶም ቅያፋ ዝስሙ በታ ዓመት እቲኣ ሊቀ ካህናት ዝነበረ ንስኻትኩም ሓንቲ እኳ ኣይትፈልጡን ኢኹም ኩሉ ህዝቢ ካብ ዝጠፍእሲ ሓደ ሰብኣይ በጃ ህዝቢ እንተሞተ ከም ዝሕሸና ዶ ከቶ ኣይተሓስቡን ኢኹም በሎም እዚ ዝበለ ግና በታ ዓመት እቲኣ ሊቀ ካህናት ስለ ዝነበረ ኢየሱስ በጃ ህዝቢ ክመውት ከም ዘለዎ ተነቢኡ እዩ እምበር ካብ ገዛ ርእሱ ኣይኮነን ነቶም ፋሕ ዝበሉ ደቂ ኣምላኽ ናብ ሓደ ክእክቦም ከዓ እምበር በጃ ህዝቢ ጥራይ ክመውት ኣይኮነን ስለዚ ካብታ መዓልቲ እቲኣ ጀሚሮም ክቐትልዎ ተማኸሩ ብድሕሪ እዚ ኢየሱስ ኣብ ማእከል ኣይሁድ ብግልፂ ምምልላስ ሓደጎ ስለዚ ድማ ጥቓ ምድረ በዳ ናብ ዘላ ምድሪ ኤፍሬም ናብ እትበሃል ከተማ ኸደ ምስ ደቂ መዛሙርቱ እውን ኣብኣ ተቐመጠ ፋሲካ ኣይሁድ ድማ ቀሪቡ ነበረ ብዙሓት ሰብ ከዓ ቅድሚ በዓል ፋሲካ ርእሶም ከንጽሁ ካብታ ሃገር ናብ ኢየሩሳሌም ደየቡ ሽዑ ኣይሁድ ንኢየሱስ ይደልይዎ ነበሩ ኣብ ቤተ መቕደስ ደው ኢሎም እውን ንሓድሕዶም እንታይ ይመስለኩም ናብ እዚ በዓል ድኾን ኣይመጽእን ተባሃሃሉ እዚ ብስራት ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ፍቁራት ሕዋቴን ሓቴን ኣብቲ ወንጌል ናብቲ ዝለዓለ ጠርዚ ናይ ተቃውሞ ንምቕታል ኢየሱስ ክቐትልዎ ከም ዝተማኸሩ ናው የምጻና ይቀራርበና ንሪኦ ኣይሁድ ንኢየሱስ ክቐትልዎ ከም ዝተማኸሩ ምኻብ ዝለዓለ ደረጃ ናይቲ ሃይማኖት ዕብራውያን ሕዋትና ሊቀ ካህናትን ፈሪሳውያንን ከዓ ጉባኤ ኣኪቦም ስሩዕ ጉባኤ እዚ ፍርድ ንኽፈርድ ማለት እዩ እዚ ሰብኣይ እዚ ብዙሕ ተኣምራት ይገብር ኣሎ እሞ እንታይ ንግበሮ ኣይናይ ሰብኣይ እዚ ኢየሱስ ናዝራዊ ከምኡ ኢሉ ክቕጽል እንተሓደግናዮ ኩሉ ብኣኡ ክኣምን እዩ ገገዲፉና ክኸይድ እዩ ሓደ ሮማውያን ድማ መጺኦም ምድርናን ህዝብናን ክሕድጉና እዮም ኣብ ትሕቲ ግዛት ሮማውያን እዮም ከዓ ዘለዉ ስለዚ ተዛሚዶም እዮም ዝነብሩ ነይሮም ተሰማሚዖም ምስቶም ገዛእቲ ናይ ሮማውያን ስለዚ ንምስቶም ፖለቲካዊ ገዛእቲ ሮማውያን ምስኦም ኮይኖም እምነት ሃይማኖቶም ዕብራውያን ሕዋትና ዘካይድዎ ዝነበሩ ስለዚ ንሶም ክሕድጉና እዮም ሓደ ካብኣቶም ቅያፋ ዝስሙ በታ ዓመት እቲኣ ሊቀ ካህናት ዝነበረ ይብለና እቲ ወንጌል ሊቀ ካህናት እዩ ንስኻትኩም ሓንቲ እኳ ኣይትፈልጡን ኢኹም ኩሉ ህዝቢ ካብ ዝጠፍእሲ ሓደ ሰብኣይ በጃ ህዝቢ እንተሞተ ከም ዝሕሸና ዶ ከቶ ኣይተሓስቡን ኢኹም በሎም ሓደ ሰብኣይ እንተጠፍአ ሓይሽ ማለት እዩ ብሓቂ እቲ ተተሓሳስባና ረኣይዎ ፍቁራት ሕዋቴን ሓተይን ብዙሕ ህዝቢ ክጠፍእ እንተዳ ኮይኑ ኩሉ ህዝቢ ካብ ዝጠፍእ ከም እንታይ ዝጠፍእ ዘሎ እቲ ህዝቢ እዩ ትሕቶ እዚ ብሓቂ ምክንያቱ ናብቲ ሃይማኖት እዩ ካብቲ ሃይማኖቱ ከይጠፍእ ማለት ናይቲ ዕብራዊ ሃይማኖት ተዘይኮይኑ ናብ ምንታይ ዝጠፍእ ህዝቢ ካልኣይ እምበር ከን ሓቂ እቶም ሮማውያን ነቲ ምድርን ነቲ ህዝብን ናይ ዕብራዊ ህዝቢ ከጥፍዎ ድዮም ብሓቃዊ ፍቁራት ሕዋቴን ሓተይን ዝሰምዕ እዝኒ ዘለዎ ይስማዕ ክትሓስቡሉ ትኽእሉ ብልብኹም እዚ ዝበለ ግና በታ ዓመት እቲኣ ይብል ወንጌል ዮሐንስ እዚ ዝበለ ግና በታ ዓመት እቲኣ ሊቀ ካህናት ስለ ዝነበረ ሓደ ኢየሱስ ከዓ በጃ ህዝቢ ክመውት ከም ዘለዎ ተነቢዩ እዩ ከይተረድኦ እዩ ዝንበእ ዘሎ እዚ ሊቀ ካህን እዚ እምበር ካብ ገዛ ርእሱ ኣይኮነን ይብለና ፍቁራት ሕዋቴን ሓተይን ስለዚ በቶም ጸላእቲ ገይሩን ከይተረፈ ኣምላኽ ክንበይ ይኽእል ክዛረብ ይኽእል ስለዚ እዚስ በጃ ህዝቢ ክኸውን እዩ ግን ብኻልእ ምክንያቱ እዩ
بتي قيافة زبلو زلوف مخنيات سايكونن فقرات حواتين حتين قد بأنصارو نخأكبهم يبل كابانا بحلفيلو نتنفح زبولو دك أملاخ نفحاد خأكبهم كأمبر بجهز بي تراي مومات أيكونن بجهز مومات تراي زيكونن نتنفح زبولو خأكبهم تمزفح زبولو انتاي زغوني أميلنا نحن حتت فقرات حواتين حتين نسوما بتقدامي نباب نبي هزكيل كقولص كله نري فحز بولو هزبيام سدتن تدقاقام سدتن أب كيناتن أب كل طفاتن زنبورو يوم تمساسالو تمكرو مستناتنا عدنا ألونا فقرات حواتين حاتين كم زيبل نبي هزكيل بزعبهم كزاربون كله أملاخ شعو أنيبل لعلا أملاخ لعلا إجابير نهزبي كما أكلتهم تسديدومون كيدومون زلو هزبتات كم زمرسام زيد فحز بل هزب زكاب كاب كل وجن كم زكبهم نبها قرون ون كم زتوهم نقرهم فحز بل هزب سالو بسدت بابلون بتي خباب عداتهم أب كل خبر قربان أب حقن فحز بول هزبي يوم زنبرو فحش أنجر حز بول هزبي يوم زنبرو قصول هزبي يوم زنبرو أبتها قرب أخران إسرائيل كحد هزبي خبرهم إيه نقولاتهم كحدا نقص جزءهم إيو سلسة حدش نقص خمسيو إذا نقص غايب الكابت على داويد إيو يبلا نقص تخا نزل علم كتنبر إياه خباري داويد كم باري داويد زبالة نقص دما نزل علم ما راح يمكون إيو من يزيد يسوع كريستوس نقص بومولو سنة فترتي نيزا علم تراي زي كونه نهز بتات راح زي كونه سنة فترة بومولو نقص يلنا حبتنا مجرشة عمت سنبت ناي نفسه كف عمت كريستوس نقص نبعل أبت مسكالون بيلاطوس زلطفو صحف إذا نقص أيهود إيو زبلون الله أبت عربس غلط كنن بوي نابزعبو من نقص أيهود رأي زي كون نقص بومولام هاجرات إيو نقص بومولو سنة فترات إيو استفل عينة نقص كأيهم توم نفلتهم نجاوس هيقولون كلهم نجاوس كجزونا أيهم زنقصو كجزون هزبه كجزو أيهم زنقصو إذا نقص زجنة خجل جلهم نتم جزءاتو إذا نجس كم مخانقة مسكال رينا وفقرات حواتين حاتين ناتو ورك وامبرسي تمسكال إيو حياواي قواساي بلو بتخالق فالنايت وانجل حياواي قواساس منتي أو عياوتو منتي مقواسو هي وتحليفو ذهب إيو يبلو بتخالق فالنايت وانجل سلازيزي أقل قاعدين نقوس إيو إذا مزمور حمزة الله زقل بلام إيو صعب أبتحسبت أجري نريو أبتي قدس صومون نحمامات أو أجرون كحسبان كل نري نظام هوارات شعو مسوس إحنا خنرينا سلس فحز بلي بقول مدايو محدراو محبر السب محدراو خني نوشتو وانت منفسو فحز بلوي زقوسل هزبي إيو منفسو قصول سبنتو قصول زمدناتاتو قصول إيو فقرات حواتين حتى نزل حويات زي نزل حداسي زي يوزي يسوس كريستوس موت فقرات حواتين حتى درزي إزي معلومات زمخنات زي تقيافا زبولو زلوخن يخون علوي لكهانات كيافا زبولو نتنفح زبولو دك أملاخ نف حدا كوم كامبر بجهز بتراي كموت هيكونن يبل سلازي خبطا معلتي تي يبل جميرهم كقتلوا تماخرو توسيني قتلوا سلازي زغون قطام تترغيوس كتحيسكاس قتل إيو بدحرزي أيهود بدحرزي يسوس أما أكل أيهود بقلص من مللاس حدقو سلازي دما بتقع مدري بدانا بزلا مدري فريم نابتبهال كتما خدي مثلك مزامرتون أبع تقمت أيب لنا توانجل مخابز مثل زولا صومن حمامات ناوغتنا كنرينا شعو مالتك أو صومت أو يزحلف زولا بتخبابي يورساليميو إيو فقرات حواتين حاتين كاوتهم هزبز بولو خاطن كيفوني شعو أيهود نيسوس يدليو نبرو أبيت مقدس دما أبيت مقدس دو إلون أو أبيت مقدس دو إلون نعدهم انتي مسلكم حتى نبز بعال دخون أي متسين تبهالو زي يسوس نازراوي كمتسمو تم حزوز دلي حزوي تم كسمعوز دلي خا سمعوي سلازو خلك ما يهود أبزي بخلتي وخن ريا من غير لا يهود تم حزبو خون خولو أيهود تم سب مزي نايت بيت مقدس من خون خولو كيفان
እቶም መራሕቲ ናይ ፈሪሳውያን ክኾኑ ይኽእሉ ምንቲ ዘይ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ብሓቂ ኣብዚ ብሩኽ እዋን ጾም ነመዘዛሙ ገጽና ክንከይድ እንከለና ብሓቂ ክንርድኦ እንታይ ፋሕ ዝበለ ህዝቢ ቁሱል ህዝቢ ንዕኡ ምንቲ ክእክብ ንዕኡ ምንቲ ክሕዊ ንዕኡ ምንቲ ክሕድስ ንዕኡ ምንቲ ከተንስእ ሓደ ካልኣይ ከዓ እንደገና ከዓ በጃይ እዚ ንኹላቶም ኣክን ንኹላትና ሓውና ጳውሎስ ከም ዝብሎ ምንታና ኃጢአት ኮነ ምንቱ ኃጢአተኛታት ክብል ንኃጢአት ኮና መስቀል ከዓ ተሰቕለ ይብል ብሓቂ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ልብና ተንኪፍዎስ ኣስተማቒርናዮ ብሓቂ ከዓ ንሕና ከም ተኸተልቱ ጨው ምድርን ብርሃን ዓለምን ምንት ክንከውን ሓቢርና ንጸሊ ኦ ጎይታ ናይ ሰላምካ መሳርሒ ግበረና ጽሊ ኣብ ዘለዎ ፍቕሪ በደል ኣብ ዘለዎ ምሕረት ጥርጥር ኣብ ዘለዎ እምነት ተስፋ ኣብ ዘይብሉ ተስፋ ጸልማት ኣብ ዘለዎ ብርሃን ሓዘን ኣብ ዘለዎ ባህታ ግፍዒ ኣብ ዘለዎ ፍትሒ ማእሰርቲ ኣብ ዘለዎ ፍትሓት ከም ንዘርእ ግበረና ኣሜን ስብሃት ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንት ከም ዝነበረ ሕጅን ወትሩን ንዘላለም ዓለምን ኣሜን